Salut à toutes, مرحبا بكم Samia Création Academy niveau 3 et je vous retrouve encore pour la suite de notre tutoriel comment faire son propre corsage de base. Alors la première partie, اللي مازال ما شافهاش نديركم le lien هنا روحوا شوفوها parce que il faut tracer avant la base باش نكملوا معانا باش تكملوا معانا. La deuxiime partie واش بقالنا نديرو les pinces ونكملوا le patron. Alors les pinces نبداو بلي pinces épaule. عندنا une pince épaule في le dos ou une pince épaule في le devant. نبداو بلا pince épaule dos. هذا c'est le milieu dos. Donc هيا دي l'encolure وهذا l'épaule. Du moment c'est une pince épaule, donc تجي في l'épaule. Alors انا dans mon cas, souvenez-vous le cas تاعي l'exemple تاعي درت 13 cm la longueur تاع l'épaule. واش ندير نعبر لا موتيي تاع هذه 13 سنتيمتر شحال تجيني 6 سنتيمتر et demi وندير un petit trait comme ça d'accord. alors من بعد ندي l'équerre وندير زاويه قائمه ونهبط ب 7 سنتيمتر. بون ندير ديجا خط ونعبر 7 سنتيمتر هنا. شحال ندير لا فالور د لا بانس؟ لا فالور د لا بانس ندير فيها 1 سنتيمتر c'est-à-dire 0,5 cm منا و 0,5 cm منا. من بعد واش ندير je vais joindre هذا النص ندير خط مائل une ligne oblique هكا ونعاود لا deuxième ligne oblique هكا. هيا دي لا بانس دو دو تاعنا. واش معناتها هاد لا بانس سي كوا؟ هذه لا بانس في البابي نقصوها بصح في الكتان ما نقصوهاش. de toute façon كي نجيو نخيطو كي نجيو نخيطو نفهمكم علاش نديرو لي بانس. حنا دوك كي نخيطو باغ اكزومبل هاودا الكتان نرفدو هكذا on va pincer le tissu. نرفدو الكتان هكذا comme ça on va pincer le tissu de cette façon. نقرصو الكتان on va pincer une pince هكذا. دونك واش معناتها ça veut dire l'épaule la longueur تاع l'épaule تاعي شحال ولات 12 سم. دونك qu'est-ce qu'il faut هاد لا فالور تاع لا بانس خاصني نزيدها منا باش كي نرفد لا بانس يقعد لي توجور ليبول تاعي 13 سنتيمتر. كيفاش نزيد 1 سنتيمتر؟ وي هنا في ليكستريميتي ايسي c'est-à-dire راه عندي 1 سنتيمتر هنا. واش ندير je vais modifier le traçage تاع l'encolure غير هكذا غير ابان اي فوالا. شغل هذيك لا بانس اللي هنا راني زدتها هنا فوالا لا فالور دو لا بانس هنا. وكان ما نديروش لو كان ما نرفدوش لا بانس هنا سي فو راه عندنا ايبول 14 بصح حنا راني دايره حساب بلي دوك كي نفصل نرفد لا بانس باش يبقى لي ايبول 13. دونك هذه بور لا بانس دو. خلينا نروح نشوفوا لا بانس دوفون. لا بانس دوفون يسميوها لا بانس بروتيل وهي المهمه هي مهمه اكثر من لا بانس دو. elle est très très importante. علاش؟ باسكو في لو دوفون on a la poitrine. هذه هي اللي تعمل لنا لو بوني تاع لا بواترين في لو فيتمون تاعنا. شحال ما يكون لا بواترين تاعنا كبيره شحال ما هذيك لا بانس تكون كبيره اي فيس فيرسا. دونك لا ميم شوز. واش نديرو راه عندي 13 سنتيمتر واش نروح ندير نحسب لا موتي 6 سنتيمتر et demi. من بعد هنا هذه لا بانس ما نروحوش نرسمو باردون ما نروحوش نرسمو غير خط هكذا تاع 7 سنتيمتر كيما درنا في لو دو. نو اون فا جويندر هاد لا بانس هادي شغل la première extrémité تاع la pince on doit la joindre مع la moitié تاع la poitrine. donc كيفاش نديرو il nous faut une mesure اللي هي souvenez-vous faire راهي écart poitrine 21 et demi. dans mon cas هادو حسابات تاعي l'écart poitrine فين نديروه logiquement في la ligne de poitrine. هذه la ligne de manchure راكم عاقلين بلي هذه la ligne de poitrine اللي درناها غير في devant. alors هذا l'écart de poitrine نجيو منا l'extrémité منا نحسبوا la moitié تاع l'écart de poitrine. كيما انا راه عندي 21 et demi قريب 22 دونك انا ندير 10,75 ici la moitié وندير هنا un trait. donc واش نروح ندير بالمسطره ولا بليكار qu'est-ce que je vais faire نربط هذا الديبي تاع لا بانس هنا مع هذا لا موتيي تاع ليكار دو بواترين. هيا دي هذا شدرنا اسكو رسمنا لا بانس؟ نو رسمنا غير لو بروميير برا د لا بانس صافي غير طرف واحد تاع لا بانس. دروك خاصنا نرسمو لو دوزيام برا تاع لا بانس.
كيما هنا. Je vous montre. ها هو ده le premier bras de la pince. ها هو ده le deuxième. حنا رسمنا غير un seul bras. Donc باش نرسمو le deuxième bras واش نديرو؟ من لهنا c'est une valeur خاصنا نروحو. Alors هذه la valeur c'est quoi؟ نديو c'est le 1/20e تاع le tour de poitrine. C'est-à-dire on va prendre notre tour de poitrine et on va le diviser par 20. نديو le tour de poitrine تاعنا نقسموه على 20. انا dans mon cas راه عندي tour de poitrine شحال 104 كي نقسموه على 20 يعطيني 5,2. j'ai déjà fait le calcul. donc واش ندير نحسب 5,2 من le premier bras ونروح من جهه la manchure. ها هو ده le deuxième bras تاع la pince. من بعد واش ندير je vais joindre le deuxième bras تاع la pince. هذا le premier bras de la pince. هذا le deuxième bras de la pince. هذا du moment عندنا خط تاع l'encolure شتو كيما يجي هكذا مائل comme ça. c'est-à-dire اللي راه منا هذا le point راه طويل على هذا لهذا le point. donc واش نديرو on va faire 0 نحطوه في الديماراج تاع la pince هنا comme ça. voilà في الزيرو تاع لا بانس. شحال يمد لي 25,7 سنتيمتر. واش ندير هاد القيمه نفسها ندير هكذا صباعي نحطها هنا نروح لو دوزيام برا ونحطها هنا ان روبير 25,7 هنا. ça veut dire هاد لا دوزيام برا خاصني نطولو حتى يولي قد لو بروميير برا de cette façon. vous voyez maintenant حنا قسمنا ليبول على زوج. ها هو ده النص الاول تاع ليبول. النص الزوج شوف فين مشى دونك راح في لا بانس. c'est-à-dire une fois دوك نعاود نرفدو لا بانس فوق الكتان une fois on va former une pince. شوف ليبول قداش يولي صغير. donc dans ce cas là il faut allonger l'épaule. كيفاش؟ alors déjà on va faire نرفدو l'équerre. voilà je vais prendre celui-là. نرفدو l'équerre. هذا البروميير برا راني نخدم على لو دوزيام برا وندير اون لين perpendiculaire على لو دوزيام برا de cette façon. maintenant انا لا دوزيام بارتي تاع ليبول مانيش حبتها تكون زاويه قائمه باسكو ليبول قلنا سي با اون لين droite. دونك واش نروح ندير نعاود نجيب لو رابورتور من قلم ونعاود نحط الصفر في هاد لا لين هادي و90 نحطو في هاد لا لين. صفر حطيته هنا و90 هنا de cette façon ونهود ب 28 درجه. اذا من الخط هذا الفوقاني نهود ب 28 ولا من الخط التحتاني نطلع ب 72. دونك 28 0 10 20 30 قبل ما نوصل 30 هوب جو في ان تري. واش ندير من بعد فوالا. دونك هذا الخط ما نستعملوش درناه غير باش نرسمو لانكلينيزون تاعنا. دونك هذا هو الخط. واش معناتها دونك اون فوا اون فا فورمي لا بانس في الفاتمون نديرو هكذا. شفتوا بلي هاد لا لين د ليبول لا كونتينيتي تاعها هي لا دوزيام لين دو ليبول. دو مومون هنا راه عندي لا موitié تاع ليبول اوتوماتيكمون جو دوا ريبورتي هنا لا موitié ريستانت. سيتادير دو مومون كان عندي 13 درت هنا 6 et demi. واش راح ندير 6 et demi الزوجه et hop ها هو دا l'extrémité pardon ها هو دا l'épaule la deuxième partie. هذه la première partie وهذه la deuxième partie. donc شفتوا لي ترانسفورماسيون اللي درنا. et si je vous dis que مازال ما كملناش ما هي ترانسفورماسيون واحده اخرى صرات lorsqu'on a formé la pince. هاد لا ديستانس هنا في لا لين دو كارور. هاد لا ديستانس كي نجيو نرفدو لا بانس في الكتان c'est-à-dire لا لين دو كارور دوك تقصار. دونك واش اللي قلنا نديرو نزيدو نطولو هاد لا ديستانس اللي هنا نزيدوها منا نحسبوا هاد لا ديستانس شحال جاتني 2 سنتيمتر. دونك نروح 2 سنتيمتر ايوا ونجي هنا نطول. واش معناتها هاد لو تراساج اللي قلت لكم سي temporaire دوك يعاود يتبدل. on va tracer une deuxième emmanchure toujours نستعينو بالبيروكي. واش معناتها
هادي. Donc je vais faire un perroquet. نرسم هذه لا بروميير. من بعد خصني نشوف كيش نوصل ما بين هذه وهذه. جو vais la faire à la main. فوالا. واش معناتها لا بارتي انفيريور تاع لومونشور ما تتبدلش، تتبدل غير هاد لا بارتي سوبيريور. وهذه لا بارتي سوبيريور سي كوا ان فيت؟ سي هاد لا فالور. غير شغل اون لا ديكالي لومونشور بلا فالور دو لا بانس. نسقمها باش يجيني سطر مسرح. فوالا. دونك هنا سطر. بون الوغ نتوما je vous déconseille de tracer le feutre parce que déjà vous avez vu déjà 3 mm راهي غير في l'épaisseur تاع الفeutre. انا رسمت بالفeutre غير pour les besoins de la caméra. je vous conseille ترسموا بالقلم الرصاص ماشي ما با بستيلو باش كي تغلطوا تمحيو باش من بعد ما تتخلطوش في لي لين parce que comme ça fait vraiment brouillon. هنا la même chose كي on a repoussé la pince. هذا الخط هذا هنا صاي قديم ما نستعملوش. en fait on va couper في هذا الزاويه. Donc voilà, هذه هي la pince bretelle تاع le devant و هذه هي la pince épaule تاع le dos. J'espère que j'ai été claire. Maintenant on va passer aux pinces de taille. Maintenant que كملنا avec les pinces de l'épaule, dos et devant, واش نديرو les pinces de taille. Alors premièrement la pince de taille شنو نشوفوا هاد la ligne اللي درناها هنا اللي elle relie la ligne de l'emmanchure مع la ligne de taille. Souvenez-vous راه عندنا اون لين هذه اللي دارت لنا لو دو و اون لين هذه اللي راهي دارت لنا دو دوفون. دونك واش نديرو نروحو لو دو. نبداو توجور بلو دو. هاد لو ريكتانغل تاع لا لين دومونشور مع هذه ولا لين دو تاي نقسموها على زوج دو سيت فاس. الوغ انا شحال عندي هنا il me semble que درنا 25 cm je crois. Je me rappelle plus. 25, voilà, 25. Donc je vais dire la moitié à 25. 12 et demi. نعاود نطلع الفوق. La même chose. 25, 12 et demi. واش ندير راني في لو دو. داكوغ. دونك واش ندير نروح من هذه لهذه ونزيد نهبط راني في لو دو غير في لو دو. ça c'est exceptionnel pour le dos. نزيد نهبط حتى la ligne de hanche ماشي la ligne de bassin, la ligne de hanche des hanches peu importe. المهم رسمنا هاد لو تري تاع لو دو تاع la pince de dos, taille dos. maintenant نروحو نوجدو la pince devant. la pince devant واش عندنا déjà souvenez-vous راه عندنا هنا la pince épaule حبست هنا في la ligne de poitrine. هي دي la ligne de manchure هي دي la ligne de poitrine. هنا هاد المسافة هادي c'est le demi écart de poitrine. ياك انا درت je me rappelle 10 et demi. donc هذيك 10 et demi نعاود نهبطها في la ligne de taille de cette façon ونهبطها تانيك شوية la ligne des hanches. بصح ما نهبطش حتى لا لين دي هانش كامل لتحت كيما بور لو دو. نخلي مسافه تاع 2 سنتيمتر من لا لين دي هانش نحبس هنا كوم سا. دونك هنا خليت 2 سنتيمتر ورسمت ليكستريميتي تاع لا بانس. وهنا ثاني كذلك لو دومي ايكار دو بواترين. الوغ نعاود نوليو لو دو باش نرسمو لا بانس. الوغ باش نحدو القيمه لي فالور تاع لي بانس كيما في لا pince de dos درنا 1 cm. كيما في لا pince devant درنا 1/20 du tour de poitrine. la pince de taille c'est différent. واش نديرو alors نديو هذا لو ريكتانغل اللي فيه la ligne de l'emmanchure مع la ligne de taille. d'accord. هذه la ligne d'emmanchure راه فيها déjà la mesure تاع le tour de poitrine divisé par 4 اللي زدنا في le devant ونقصنا في le dos peu importe راهي محسوبه واجده. d'accord. donc هاد لا alors هادي c'est la mesure تاع le tour de poitrine. وهنا la ligne de taille c'est la même mesure que le tour de poitrine, ce qui n'est pas normal parce que علاش le tour de poitrine toujours يجي
كبير على le tour de taille. Ça veut dire on doit modifier هنا العرض تاع le tour de taille. هذا ما نبدلوش، نبدلو العرض تاع la ligne de taille. كيفاش نديرو؟ On va prendre le tour de poitrine تاعنا. أنا في الكا تاعي عندي 104 سم. Et on va prendre le tour de taille. أنا dans mon cas في الحالة تاعي عندي 82 سم. نديرو الفرق ما بيناتهم. الفرق ما بيناتهم أنا ça me donne 22 سم. واش معناتها؟ هذيك ال 22 سم خصني ناكلها كامل دي بانس. نوزعها على لو كورساج au niveau de la taille. واش عندي لي بانس باقيين لي غادي تقولوا لي باقي غير لا بانس هنا ولا بانس هنا. خصنا اون بانس تاي دو، خصنا اون بانس تاي دوفون، وخصنا لي بانس دو كوتي. لي كوتي تاني كيليق نحرفوهم شويه. اي سي تو، هذا ما كان. دونك دو مومون عندنا هذا لو دو راه عندنا غير ربع تاع لو دو، صافي هذا غادي ندوبليوه. دونك عندنا هذا لو دو، لو دوزيام دو، وعندنا هذا لو دوفون ولو دوزيام دوفون. بصح حنا اون فا بروندر غير لا مواتي، صافي غير واحد دو واحد دوفون. غير تبعوني وما تخافوش. واش معناتها؟ انا جو نفي با بروندر 22 سنتيمتر ونقسمها غير على هادو زوج. 22 سنتيمتر خصني نقسمها على 4، بصح انا راني حابه نقسم غير على زوج. دونك نحكم غير 11 سنتيمتر، لا موitié 11 سنتيمتر. 11 cm, je dois la partager entre la pince de taille dos, entre la pince de taille devant et entre les côtés. Toujours, Anna, ce que j'aime faire, la pince de taille, toujours نحب نديرها 3 cm. واش معناتها؟ ندير 1 cm et demi منا و 1 cm et demi منا. Donc هنا si on va نقلع 3 cm من هذيك ال 11. D'accord? نقلع 3 cm pour la pince taille dos. ونزيد 3 سم اخرى pour la pince taille devant. شحال تجيني 6 سم. من ناقص من هذيك ال 11 سم كامل شحال يبقاو لي 5 سم. هذوك لي 5 سم je vais les répartir، نقسمهم على لي كوتي. ندير une pince 2 cm et demi منا و 2 cm et demi منا. Donc toujours je commence toujours par prendre 3 cm de pince de taille واللي ما تبقى نقلعو من لي كوتي. Donc نرسم la pince, ندير 1 cm maintenant, 1 cm et demi, 1 cm et demi, donc ça me fait 3 cm. Et je fais, oups, c'est pas grave, et je fais la même chose de l'autre côté, 1 cm et demi maintenant, ou 1 cm et demi maintenant. Très bien. Maintenant, كيفاش نبلع هاد la pince كيما درنا pour l'épaule. Le dos, تبدا من la ligne, قد تطلع حتى la ligne de carrure. Vous pouvez تطلعوها حتى la ligne de carrure, mais moi je préfère ne pas le faire. Donc نحبس هنا, je préfère تبدا لي toujours هنا la ligne d'emmanchure parce que la ligne de carrure elle est trop haute. Donc واش ندير منا ligne oblique de cette façon. عاود منا لهنا de cette façon. من بعد نحبسو في la ligne des hanches. Donc هاد la pince نحبسوها في la ligne des hanches de cette façon. Voilà. نروحو دروك le devant. Le devant شفتو بلي ما نهودوش حتى la ligne des hanches 2 cm الفوق. Je vais joindre ça comme ça. On va comme ça. La pince de taille devant تجي قصيرة على la pince de taille dos. هنا في le tour de poitrine, هنا c'est le saillant تاع la poitrine. نهبط ب 2 cm, c'est-à-dire la ligne de poitrine, je descends de 2 cm et à partir de ces 2 cm, نرسم la pince. De cette façon. D'accord? Donc, واش يبقى لي les côtés. واش معناتها؟ ندخل لداخل ب 2 cm et demi. Je rentre avec 2 cm et demi par là et je rentre de cette ligne là de 2 cm et demi. Et qu'est-ce que je fais? Je vais joindre la ligne d'emmanchure, non, le devant, avec non, d'accord? J'espère que vous voyez quelque chose. La lumière, elle rend pas justice. من بعد la ligne de taille نروحو حتى la ligne de bassin. ياك رانا on a marqué, si vous avez bien suivi mon tuto, on a marqué le point.
هذا le patron تاع le devant. On va faire la même chose. درنا la pince taille dos. نروحنا les côtés. Donc نجيو من la ligne d'emmanchure. On va joindre حتى la ligne de taille. ومن la ligne de taille نجيو حتى la ligne de base de cette façon. Alors, هنا du moment où c'est très brouillant ce que j'ai fait, j'espère que juste que فهمتوني. Ce que je vais faire, j'ai marqué بالفeutre vert اللي فاين دوك نقصو le patron. Alors نبداو bleu dos en colure هنا، عاود نقصو l'épaule هنا، نعاود نجيو هنا نقصو la pince نقصوها غير في البابيون، on coupe pas la pince au tissu. Ici حتى la deuxième ligne ماشي la première. Donc ici تعاود comme ça l'emmanchure. من بعد l'emmanchure تروح حتى la ligne de taille de cette façon حتى la ligne de taille. Une fois نوصلوا la ligne de taille تروح حتى la ligne de bassin لتحت هنا la ligne de bassin. من بعد من la ligne de bassin hop تروح حتى الميليو ici. ومن بعد milieu كامل يعاود on va joindre هادي. من بعد on va couper la pince du milieu, ça on va le faire après. Le devant la même chose, donc on va couper ici l'encolure, on va couper هادي. من بعد le premier bras de la pince, le deuxième bras de la pince حتى الفوق حتى لهنا ماشي هادي ساي نمحيوها حتى لهادي. عاود ماشي لهذا هذا نمحيوه عاود on fait ça. من بعد la ligne d'emmanchure حتى la ligne de taille بخط هذا اللي دخلنا من لهنا ب2.5. من بعد la ligne des hanches la ligne de bassin بعد la ligne de bassin عاود نكملوا bleu milieu حتى l'encolure. Donc هذا هو le patron تاعنا. انا qu'est-ce que je vais faire, je vais couper فين وريت لكم ونعاود نولي لكم. Donc voilà, j'ai coupé mes pièces de patron, ça ressemble à ça. Alors مازال ما قصيتش les pinces de taille, شفتوا كي قصيت la pince de l'épaule comme ça. قصيت la pince de l'épaule هكذا. Donc automatiquement هنا كي نبلعوا l'épaule la pince شفتوا كي l'épaule يجينا نيشان 14 cm. وهنا la même chose كي نبلعوها يجينا 14 cm. Donc ça ressemble à ça. هذا les patrons. Maintenant كي نجيو نقصوا la pince نوريكم كيفاش نقصوا la pince. Alors vous allez prendre comme ça. سمحوا لي je suis avec une seule main. نقسم هكذا ونقص بالسيزو ومن بعد ندرف au milieu. Je coupe la pince le plus normalement du monde. هذا le corsage de base تاعي terminé. مور اللي قصيت les pinces de taille. هنا toujours نحب نكتب corsage de base ولا taille. En cas ديروا شحال من corsage de base. هنا كتبت milieu dos وهنا devant. Alors راني غلطه هنا. Alors هنا ماذا بيا ديروا حاجه ماذا بيا ديروها قبل ما تقصوا كومبليتوم. ديروا une vérification مع les mesures تاعكم. La première mesure, la première vérification واش ديروا تبلعوا لا بانس وتحسبوا تبلعوا لا بانس تحسبوا من لهنا شحال تصيبوا نورمالمون تصيبوا لا لونغور دو ليبول. هذه اللي تصيبوها هنا خاصكم تصيبوها نفسها هنا اون كاو تبلعوا لا بانس هكا تصيبوها نفسها. Donc انا dans mon cas normalement راهم كيف 13 cm. Deuxième mesure à vérifier la carrure. Normalement من لهنا هذه اللي تلقاوها تضربوها فوا 2 تجيكم لا كارور دو. وهذه وكان ديروا هكذا وتبلعوا لا بانس كوم سا وتحسبوا من l'extrémité la carrure وتضربوها فوا 2 تلقاو لا كارور دوفون. ensuite تهودوا هنا لا لين دومونشور وكان تحسبوا هذه وتلصقوا هكذا كوم سا تحسبوا منا حتى لهنا وتضربوها فوا 2 نورمالمون تلقاو لو تور دو بواترين سوا. وهنا في لا طاي وكتحسبوا هذه وتزيدوا لها هذه وتزيدوا لها هذه وهذه وتضربوها فوا 2 تلقاوها لو تور دو تاي سوا. وكان تروحوا لا لين دو باسان تلصقوهم هكذا بون كحت شويه
كتمشيو لا لين دو باسان وتحسبوا منا حتى لهنا وتضربوها فوا دو ثاني كتسيبوها لو تور دو باسان سوا سوا. دونك سي vous êtes sûr حتى تكونوا sûr عاد قصوا لو باترون تاعكم. J'espère vraiment que mon tuto a été détaillé. J'ai fait en sorte qu'il soit clair. Mais bon, parfois j'espère que l'éclairage ما غبنيش. إذا ما فهمتوش حاجة ولا toujours كيما مداري في les commentaires posez-moi vos avis, ce que vous avez pensé. وما دابيا vous vous lancez وتبعتوا لي في la page Facebook. هكذا باش نشوف vos réalisations. Donc si vous avez aimé la vidéo ما تنساوش ديروا لي جيم, ما تنساوش تبارطاجيوها. Si vous connaissez des personnes اللي راهم حابين يتعلموا الخياطة. Donc je vous dis à très très bientôt avec la suite. Bye.